ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2024-يىل 7-ئاينىڭ 31-كۈنى ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت ۋە لېكسىيەلىرىمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز دەپ بولدۇق. ۋەزىيەت توغرىسىدا ئەمدى كەلسەك مۇنداق. بىز ئارىلىقتا سىلەر بىلەن سۆزلىگەندە، سۆزلەشكەن ۋاقىتتا يالغان يا بۇنداق دېدۇق، راست دېدۇق، يالغان دېدۇق. ياكى يالغاننى، راستنى ئۆزۈڭلار ئايرىۋېلىڭلار دېدۇق. مەسىلەن، شى جىنپىڭ توغرىسىدا ئۇنىڭ سەكتە كېسىلى، غايىب بولغانلىقى، ھەربىي ئۆزگىرىش بولغانلىقى، مۇشۇ قاتار نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر سۆزلىشىپ كەتتى، ۋەتەنداش، سۆزلىنىپ كەتتى. ھازىرغىچە بۇ داۋاملىشىۋاتىدۇ. لېكىن شى جىنپىڭ 28-كۈنى ئوتتۇرىغا چىقتى. 29-كۈنى. بۇ يەردە ئاندىن 7-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن لائوسنىڭ ۋەنشاڭ شەھىرىدە جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. تەيۋەن، ئانىڭدىن كېيىن ئۇكرائىنا توغرىسىدا سۆزلەشتى دەپ تۈنۈگۈن سىلەرگە ئېيتتۇق. مۇشۇنىڭدىن ئاۋۋال، شۇنىڭدىن كېيىنلا 7-ئاينىڭ 29-كۈنى شى جىنپىڭ ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن ئەمدى جاڭ فېڭشىكا دېگەن بۇ كىشىنىڭ ئوبزورىغا قارىسىڭىز، رەئىس شى جىنپىڭ ھازىر جۇڭگودا ئىككى ئادەم. بىرى ئەسلى رەئىس شى جىنپىڭ، ئىككىنچىسى ياسالما شى جىنپىڭ. ھازىر خەنزۇ خىتاي ئوبزورچىلىرى بۇلارنىڭ بوي تۇرقى، بەدەن قۇرۇلۇش رامكىسى، ئېگىزلىكى ۋە بويىنىڭ پاكارلىقىنى سېلىشتۇرۇپ، يەنە مەسىلە تېپىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ ئىشلار زادى قانداق ئىش؟ يەنە داۋاملىشىدۇ. بۈگۈن شۇنىڭغا ئالاقىدار لېكسىيەلەرمۇ بار. لېكىن بۇنىڭدىن ئاۋۋال ئاڭلايدىغان لېكسىيەڭلار نېمە دېسە، ۋەتەنداش، ئۇلار تەرىپىدىن بىۋاسىتە كەمسىتىلگەن بولسىمۇ، بىر بېسىپ، ئىككى بېسىپ، بىر غېرىچ ئىلگىرىلەپ، بېيجىڭ ئاخىرى مىخقا ئۈسۈۋالدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ماتېرىيال جۇمۇ. 35 دۆلەتتىن يېتىپ كەلگەن بىر نەچچە يۈز پارلامېنت ئەزالىرىدىن تەشكىللەنگەن جۇڭگو سىياسىتى بويىچە دۆلەت ھالقىغان پارلامېنتلار ئىتتىپاقى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى تۈنۈگۈن، 7-ئاينىڭ 30-كۈنى تۇنجى قېتىم باشلامچى بولۇپ تەيبېيدە يىغىن ئاچتى. سىز ئاڭلىغان سۆز ھەم قىزىققان بۇ خەۋەرگە، يەنى قايسى دۆلەتلەر ھالقىغان پارلامېنتلار ئەزالىرى ئىتتىپاقى، يەنى جۇڭگو سىياسىتى بويىچە دۆلەت ھالقىغان پارلامېنت ئەزالىرى ئىتتىپاقى، خەلقئارا ئىتتىپاق. ھازىر مۇشۇ ئىتتىپاقتا 35 دۆلەت قاتنىشتى بۇ سائەتتە. 35 دۆلەتنىڭ ۋەكىللىرىدىن تەشكىل تاپقان مۇشۇنداق بىر ۋەكىللەر ئۆمىكى تەيبېيدە 30-كۈنى تەيبېيدە باشلامچى بولۇپ، يەنى تۇنجى قېتىم تەيبېيدە يىغىن ئاچتى. ھەمدە تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ئەپەندى يىغىنغا كېلىپ نۇتۇق سۆزلەشكە تەكلىپ قىلىندى. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش، بۇ. تۈنۈگۈن تەيۋەن توغرىسىدا سۆزلەشتۇق سىز بىلەن. تەكلىپ قىلىندى. بۇنىڭ ئىچىدە قىسمەن پارلامېنت ئەزالىرى جۇڭگونىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىغان بولسىمۇ، يەنى تەيۋەنگە بارماسلىق توغرىسىدا، يىغىنغا قاتناشماسلىق توغرىسىدا، بۇ دىپلوماتىيە ساھەسىدە شۇ دۆلەتلەرگە مۇناسىۋەتلىك بۇ پارلامېنت ئەزالىرىنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دىپلوماتلىرى چەكلىگەن گەپ. لېكىن شۇنداق بولسىمۇ، يەنىلا تەيۋەنگە كېلىۋەرگەن گەپ. لېكىن شۇ سەۋەبلىك ھەر قانداق بىر پارلامېنت ئەزاسى تەيۋەنگە كېلىشتىن توختاپ قالمىدى. چەكلىگەن بولسىمۇ توختاپ قالمىدى. ئەكسىچە، يىغىندىن كېيىن تەيۋەننى خەلقئارا پارلامېنت ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر سۈپىتىدە قوبۇل قىلدى. بۇ يىغىن تەيۋەننى ئەمدى 35 دۆلەتنىڭ پارلامېنت ئەزالىرىدىن تەشكىللەنگەن دۆلەت ھالقىغان پارلامېنت ئىتتىپاقى جۇڭگو سىياسىتىگە مۇناسىۋەتلىك مۇشۇ تەشكىلاتقا تەيۋەننى قوبۇل قىلدى. ئەمدى نېمە دەيمىز، ۋەتەنداش؟ تۈنۈگۈنلا تەيۋەن توغرىسىدا سۆزلىدۇق. نېمە دەيمىز ئەمدى بۇنىڭغا، نېمە دەيسىز؟ قاراڭ، ۋەتەنداش، 35 دۆلەت. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بۇ يىغىندا سۆزلىگەن نۇتقىدا ئاۋۋال IPACگە ئەزا 23 دۆلەتكە ۋە 49 نەپەر ياۋروپا ئىتتىپاقى پارلامېنت ئەزالىرىغا، سىياسىيونلىرىغا ھۆرمەت بىلدۈردى. ئۇلارنىڭ جۇڭگونىڭ بېسىمىدىن قورقماي، تەيۋەنگە ۋاقتىدا كېلىپ، بۇ يىغىنغا قاتناشقانلىقىغا ھەم بۇ پارلامېنتلار ئىتتىپاقىنى تەشكىللەپ، تارىختىكى ئەڭ زور زىيارەت ئۆمىكى قۇرۇپ چىققانلىقىغا رەھمەت ئېيتتى. پارلامېنت ئىتتىپاقى تەيۋەننى ئەزالىققا قوبۇل قىلدى. پارلامېنت ئەزالىرى يا پارلامېنتلار ئىتتىپاقى تەيۋەننى ئەزالىققا قوبۇل قىلدى. تەيۋەن خەلقئارا تەشكىلاتلارغا قاتنىشىشقا رۇخسەت يوق. تەيۋەن خەلقئارا سورۇنلاردا پەيدا بولۇشقا رۇخسەت يوق. بىر جۇڭگو سىياسىتى، بىر جۇڭگو پىرىنسىپى. ھازىرغىچە جۇڭگو ۋاقىلداپ، جاقىلداپ سۆزلەپ كەلدىغۇ. ئەمدى بۈگۈن 35 دۆلەتتىن تەركىب تاپقان پارلامېنت ئەزالىرى، دۆلەت ھالقىغان پارلامېنت ئەزالىرى ئىتتىپاقى تۈنۈگۈن 30-كۈنى، 7-ئاينىڭ 30-كۈنى تەيبېيدە تەيۋەننى بۇ ئىتتىپاققا، يەنى پارلامېنتلار ئىتتىپاقىغا قاتناشتۇردى. پارلامېنتلار ئىتتىپاقىنىڭ مۇدىرىيەت باشلىقى لاكى تېلپولپورت. تېلپولپورت مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى چاقىرىپ، پارلامېنتلار ئىتتىپاقىنىڭ تەشكىلىي جەھەتتە زور كۆلەمدە كېڭەيگەنلىكىنى، پارلامېنتلار ئىتتىپاقىغا كولومبىيە، ئىراق قاتارلىق ئالتە دۆلەت يەنە ئەزا بولۇپ كىرگەندىن باشقا، بۈگۈن تەيۋەننىڭ ھەم يەتتىنچى دۆلەت بولۇپ قاتنىشىپ، دۆلەت ھالقىغان پارلامېنتلار ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرگەنلىكىنى ئېلان قىلدى. پارلامېنتلار ئىتتىپاقى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنلۈك يىللىق يىغىنىدا مۇنداق قارار قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2758-نومۇرلۇق قارارىدا تەيۋەننىڭ سىياسىي ئورنى بەلگىلەنمىدى دەپ قارار ئالغانلىقىنى ئېتىراپ قىلىمىز. پارلامېنتلار ئىتتىپاقى مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2758-نومۇرلۇق قارارى ھېچقاچان بىر جۇڭگو پىرىنسىپىغا چېقىلغان ئەمەس. ھەمدە بىر جۇڭگو پىرىنسىپى توغرىسىدا خەلقئارا قانۇن ئاساسلىرى بىلەنمۇ تەمىنلىگەن ئەمەس. بىر جۇڭگو پىرىنسىپى دېگەن ماۋۇ، ئۇنىڭ خەلقئارا ئاساسى ماۋۇ دەپ ھېچقانداق ئىپادە بىلدۈرگەن ئەمەس، ئېغىزغىمۇ ئالغان ئەمەس. 58، نەچچە؟ 2758-نومۇرلۇق قارار. نۆۋەتتە خەلقئارا جەمئىيەت تەيۋەننىڭ خەلقئارا تەشكىلاتلارغا قاتنىشىشىنى چەتكە قاقىدىغان ھەر قانداق بىر قانۇن يوق. ھەم باشقا دۆلەتلەرنىڭ تەيۋەن بىلەن مۇناسىۋەت قىلىشىغا تەسىر كۆرسەتمەيدۇ. ياپونىيە سېناتورى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: بۇ قارارنىڭ مەنىسى جۇڭگو خەلقئارا قانۇنلارنى بۇرمىلاشنى توختىتىش كېرەك دېگەنلىكتۇر، دەپ كۆرسەتتى ياپونىيە سېناتورى، يىغىنغا قاتناشقان ياپونىيە سېناتورى مۇخبىرلارغا شۇنداق كۆرسەتتى.